دوست رسي ته رب رسي، وري رسي ته جڳ رسي، وري رسي ته دل ٽٽي، جيڪڏهن وري به رسي ته لاهي چيپل تيستائين ڪٽينس جيستائين چيپل نه ٽٽي. الف، اما، ب، بابو، م، ماسات. ڏاٽو ويو ڪري ڪاڳڙي ۾ پيو مون کي ڳولي. ڇڏ ماسي اسان پنهنجو ڪم ڪيون تنهنجو ڏاٽو ڳوليون. کي ابو ماريندو مون کي اما ماريندي. پي ڀلا مان ماسات کي فون ڪيان ٿو. هلو ماسات ماسي جو ڏاٽو گم ٿي ويو آهي ڪير چورايو اٿس. آمريڪا وارو ڊونلڊ ٽرمپ. ماسي هاڻي وڃ ڊونلڊ ٽرمپ کان وٺي اچ. هلو هيڏانهن جيڏانهن هيڏانهن. جي سائين. توکي شرم ڪونه ٿو اچي روز اسپتال جي ٻاهران بيهي ليڊيز کي ٿو ڏسين ڪجهه شرم ڪر. هن ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ اسپتال جي ٻاهران لکيو ته پيو آ ليڊيز کي ڏسڻ جو ٽائيم ستين بجي کان وٺي نوين بجي تائين آ. اسان ته بچپن ۾ گڏي ۽ گڏيء کي پرڻائڻ ۾ دير ڪونه ڪندا هئاسين. هاڻي الائي ڇو ڏاڍيون ديريون پيا ڪن. يار هن ڀائو کان ٿا پڇون. ڀائي جان تڪليف جي معافي. ڀائي مسڻ وڏي جي بس ڪٿي ٿي بيهي؟ جڏهن توهان کي خبر ئي ڪونهي ته گهران ٺٺي لاء ٿا نڪرو. خوش نصيب آهن اهي مڙس جن جون ٻه زالون آهن. هڪ ٻئي جي ريس تي مائٽن ئي ڪونه ٿيون وڃن. مولانا صاحب هي يڪو ٽڪ ٽوڪ بند آ پاڪستان ۾ ڇورا ڀلا رڙيون ڪرن ٿا نه. ٽڪ ٽوڪ بند ٿيو آ نه ڇورن جا رام ڀٽ جهڙي ماء مري وئي. چلو ڇوڪرن جو خير آ ڀلا ڇوڪريون ڇا ٿيون چون. ڇوريون ته پنهنجي ليکي پيون روئن جهڙو مڙس مري ويو. ٽڪ ٽوڪ ڀڄي. مان ڪيئن چوان ته منهنجي عمر به توکي ملي، ڪهڙي خبر منهنجو اڄ آخري ڏينهن هجي ۽ تون ٽنگيو پيو هجين. پاڪستاني عوام کي ٽريفڪ جا اشارا سمجهه ۾ ڪونه ٿا اچن، باقي اکين جا اشارا سمجهڻ ۾ پروفيسر لڳا پيا آهن. ڀائو اسپتال ڪاٿي آ؟ بابا خير ته آهي؟ يار منهنجي زال گم ٿي وئي آ. پوء اسپتال ڇا جي لاء ٿو وڃين؟ پوليس اسٽيشن وڃ نه. يار خوشيء ۾ سمجهه ۾ ئي نٿو اچي ڪاڏي وڃان. ميلا فلم ۾ گجر کي پڪڙڻ لاء جيڪو ميلو لڳايو ويو هو اتي لاهوتي شربت وارو ڇو ڪونه آيو؟ انار جو رس آ پير پيا گلاس آ ڪر جگر کي ٿڌو يار هيڏي ڏس هيڏي ڏس. معنيٰ چاٻيء سان اسٽارٽ ٿي ويندي يا ڌڪو ڏيڻو پوندو؟ ڪيئن ڪيان مان تنهنجي يادن جي حفاظت، منهنجو ته فرج ۾ رکيل جوس به الائي ڪير پيو وڃن. الله سائين الله سائين هاڻي اسان کي به گهوٽ ڪر. ڪهڙي به هجي ڪاري هجي هلي ويندي. بس هاڻي دول ٻڌڻ ٿا چاهيون. آئون جڏهن ڊوڙي ڊوڙي پهتس، تيسين ديڳ مسجد موڪلي ڇڏيم. هڪڙو پيٽ ۾ سور، ٻيو سڄي رات ڪتا ٿا آڏن تي وڙهن، ننڊ ئي حرام لڳي پئي آهي. سستا رستي کا مال سستا 2000 3000. گهڻي جو آ؟ 2000. نه بابا نه. 1000 پيو. نه پاچاري وان ڇا؟ آخري 600 بس. ڏي ڀلا ڏي. 50 وڌيڪ آ. الله جو قسم آ تون جهڙو ايماندار ڏٺو ئي ناهي. حق مرشد شادي ئي نٿي ٿئي 40 سال عمر ٿي وئي مرشد ڪو تعويذ ڏي. هينئر پٽ عمران خاني حڪومت مهانگائي دور 500 ۾ ڇوڪري جو تعويذ ڪونه ٺهندئي باقي کدڙي جو چئين ته ٺاهي ڏئين. مان زندگيء جي ان ڏکئي موڙ تان گذريو آهيان، جتي لکيل هو، آهسته چلين، آگي خطرناڪ موڙ هي.